ناصر صالح پٽ لڳ ڳوٺ محمد هاشم مهر ۾ مچ ڪچهري ٿي گذري جنهن ۾ ڪيترن ئي ماڻهن شرڪت ڪئي ان حوالي سان پيش آهي ايس ايس نيوز جي رپورٽر نواب ميراڻي جي هيء رپورٽ. ڪنورو بيهڻ ڪاسائي لانگا ۽ لاشار. بچي بچي گذار ته سائين بچي. سالياپٽ لڳ ڳوٺ محمد هاشم مهر ۾ ثقافت کي اجاگر ڪرڻ لاء محمد هاشم مهر ۽ محمد موسيٰ مهر جي ميزباني هيٺ مچ ڪچهري ڪوٺائي وئي، جنهن ۾ سگهڙن ۽ علائقي جي معزز سميت ڪيترن ئي ماڻهن شرڪت ڪئي. جنهن ۾ سگهڙن پاران ڳجهارت، بيت، ڏور جا مقابلا ڪيا ويا. رک بازي اهڙي جنهن ۾ عزت رهي سدائين، کٽيل بازي ابليس اڳيان هارائي نه ڇڏ، ڪيل وعدا خدا سان وساري نه ڇڏ، حياتي اجائي ائين گذاري نه ڇڏ. صحيح مال يتيمن جو کائڻ نه گهرجي، عزت بدران آيل کي آزارڻ نه گهرجي، ڏيئي ڦوڪ فتني کي وڌائڻ نه گهرجي، پاڙي سري کي پيارائي ستائڻ نه گهرجي. يار ماني کان سوا مهمان کي ئي اٿاري نه ڇڏ، ڪيل وعدا خدا سان وساري نه ڇڏ، حياتي اجائي گذاري نه ڇڏ. پيئسن کي چئي ته سينڌ سنواري سهڻا تو ڪيفي ڪچل ڌار پاتي آ، اڙيل اٿن اندر مان پنبلين جي پرڀاتي آ، چشمن جي چرڻ کان اڳ ۾ ابرن لئون لاتي آ، تنهنجي تاء ترار وانگر ڪئي ڇڄ پروڻ ڇاتي آ، چون ڪورين ماس قلب کان نه ائين ڪپيندي ڪاتي آ. جڏهن تو کڻي نيڻ خمار مان ته منگيء لئه مواتي آ، ڇو ته تنهنجي نظر نماڻي نرمل ظاهر زور ذاتي آ، پيو محبت ۾ موهه ڪرين انهي چاهه منجهان ئي چاتي آ، هن ناظم سان ڪو نهوڙين تڏهن ته دلڙي آتي آ، چين جوئي ۾ پائي ٿي جھاتي آ، تنهن لاء آهي آزار علي حسن چئي ٿو. سگهڙن ۽ اتان جي معزز ماڻهن پنهنجا ويچار ايس ايس نيوز سان هن ريت ونڊيا. وڌيڪ پروگرام ڪرائينداسين انشاء الله هن علائقي ۾ ۽ انشاء الله جيڪو به هوندو اسان جي سنڌ ڌرتي جا جيڪي به جيڪي نوجوان آهن ۽ انهن کي اڃا اسان اڳتي چونداسين ته اڃا پروگرام وڌايو ته جيئن اسان جي سنڌ ڌرتي جي مهمان نوازي آهي اڃا وڌيڪ وڃي ۽. آئون منهنجو نالو گلشن آهي مان پاڻ ذات جو ملاح آهيان ضلعي سکر تنظيم صلاح تنظيم جو صدر ضلعي سکر جو صدر آهيان ۽ اسان جي جيڪا صلاح تنظيم آهي اها تمام هڪڙي مڃايل تنظيم آهي جيڪا چئني صوبن تي ڪم ڪري ٿي ماشاء الله ۽ هي جيڪي ايڪتا جا ڏهاڙا آهن انهي ۾ پوريء سنڌ جا جيڪي سگهڙ صرف ائين نه ته اسان جي تنظيم جا جيڪي به اسان جي سنڌ ۾ تنظيمان ڪم ڪن ٿيون انهن سڀني تنظيمن تمام بهترين سگهڙ رهن ٿا پيا ۽ هن ايڪتا جي ڏهاڙي کي تمام اهي سگهڙ مچ ڪچهري ۾ اچي ڪري پنهنجي پاڻ کي مڃائن ٿا پيا ۽ سٺا سٺا پيغام ڏين ٿا پيا اهي اسان جا وڏا بزرگ سگهڙ جيڪي هن وقت موجود آهن ۽ اهي محنت ڪن ٿا ۽ هن ڏهاڙي کي عيد کان وڌيڪ ڏهاڙو ڪري ملهائن ٿا پيا ۽ منهنجو اهو پيغام آهي آخري ايندڙ نسل کي ته جيئن اسان جا وڏا هن مچ ڪچن کي زنده رکي ويا ۽ اسان به رکون ٿا پيا ۽ پوئين نسل کي به اها گذارش آهي ته هن صنف سان هن سگهڙائپ جي اداري سان شوق رکن لاڳاپا هجن ته جيئن اهي پنهنجي شاعري به ڪري سگهن سگهڙائپ به ڪري سگهن جيئن هي اسان جي ادبي جيڪا اهي ڪچهريون آهن مچ ڪچهريون اهي زنده رهن ۽ هن ايڪتا جي ڏهاڙي کي به هٿي ٿيندي ۽ جيڪڏهن اسان جا سگهڙ خاموش ٿي ويندا ته پوء شايد هي مچ ڪچهريون نه رهن ان جي ڪري اسان کي درد ٿئي ٿو ڏک ٿئي ٿو ته هن کي جيئن اسان ملهائيندا اچون ٿا ائين پويون نسل اسان جو هن ڪچهرين کي ائين مچ ڪچهرين کي ايڪتا جي ڏهاڙن کي ائين ملهائيندو رهي. سنڌي جاڳي پيا ٿي شير ساري وٺندا توکون وير ويري وٺبا توکون وير سنڌي جاڳي پيا ٿي شير ساري وٺبا توکون وير ويري وٺبا توکون وير اڙ ڪون بچائي ڪنهن لا ويسو مال ڦري وين جن کان پيسو خالي ٿي پيو تن جو کيسو سي ڦٽا ٿي مرد مٿير سنڌي جاڳي پيا ٿي شير ساري وٺندا توکون وير ويري وٺبا توکون وير پيٽ ڪيو تو پنهنجو پورو هاڻي ڪاڏئون پوندين پورو پيٽ ڪيو تو پنهنجو کورو، هاڻي ڪاڏئون پوندين پورو، لالو ڪالو ڀڄي وئي ڀورو، باقي ڪٽبا تنهنجا پير، سنڌي جاڳي پيا ٿي شير، ساري وٺبا توکون وير، ويري وٺبا توکون وير. گلشن توکي سچ چوئي ٿو، بچڻو اٿئي بچ چوئي ٿو. گلشن توکي سچ چوئي ٿو، بچڻو اٿئي بچ چوئي ٿو، ٻرئي تو لا مچ چوئي ٿو، هي ڪو نه ڪندا توسان خير، سنڌي جاڳي پيا ٿي شير، ساري وٺندا توکون وير، ويري وٺبا توکون وير. اسلام عليڪم. پروگرام ۾ آيل معزز مهمانن ۽ سگهڙن جون توهان ڳالهيون ٻڌيون. هنن جو چوڻ هو ته اهڙا پروگرام ٿيڻ تمام ضروري آهن جيئن ته ايندڙ نسل کي پنهنجي پراڻي تهذيب کي هميشه اجاگر ڪندا رهن ۽ سنڌ جي مهمان نوازي جو مثال سموري دنيا ۾ قائم رهي ٿو. اهڙي ثقافتي پروگرامن سان پيار، محبت ۽ ايڪو ٻڌي ۽ ڀائيچارو پيدا ٿئي ٿو. سموري دنيا کي خبر پئي ته اسان جي سنڌ ڌرتي امن جو پيغام ڏئي ٿي. ڪئميرا مين ٽيم سان گڏ Nawab Mirani, S S news, Saleh Pat.